أرسط زينا أب تجري تفتير زلوا سب سرح تميتن كم بهر زلنا ناي حدنت كفتتن تجري كاب زخف أنا بزجدك تمرح يجبرالو تبايلو تجرين هزبان كبلو خبيد مقدعة زلوهم تقادلتي أبو تصاع هاجر نخحكم وزق العدل كم زت مجاتشوا إلا وقيم قبل على بريزيدنت هاجر بوركينا فاسو تراوريز تجبره ناي حدا 225 شح دولار كفليت فتنا قتلت كم زفشلم تقليتو سلام تعنا هبلي كبرات تخطاتلتنا ازي اغلغلوت فنوه تግራይ تبيس تلفزيون كاب تبيس ورقاوي نلومي بحت طري 2018 عام تمرت زدالنا يوم زيناتات انه جميرنا لنا كم تلمود حبيركمنا كتصنحوا بخبري ندعدمكو مس زيناتات ساعات حبيركم زصنح دما ناتنايل فلقم فلما ملقتي اغلغلوت فنوه تግራይ تخطاتيلنا نملس محدران ملا أبالات تبي STV نملا تختلت هايمانة كريستنا انقو عن بعل لدات بسلام بصحكم أبصحنا يبل إذ بعل تجراين هزبان أتيمو كابزلوز أجا من مكران ناب سلام الرهوان سجاجرلو دباب كينات تقنطيتو محبر سوا هدعتن من رجع أنز عسللو خونا تمننا أبزينا مدباتنا تبي STV عمل كيتكم نقتونا كل عينة رؤيتون حسبا مقرمتان نقفتان كبرتي حبلنا نبل سبفوت أركنا برلو أبزي حساب حما كونتات نحمشة عمد إذ خبر بعل لدا خبر زلو تمازالت وجناتنا كاب موق بيتهم سبح مريتهم إيساب أو بزخان من قد استمزاولو عبل علم خانم حزد حرس من معبرتراون مملاس زوم تمزاولتي تزفى زي وكنتاتي الرقلو مملاس تمزاولت وجنات مو حاصل على مريت تجراين مملاس تجراين أمنور كنتن بوليتيكا وملك عن حز خيدو تجراي كاب صبو رحيقة دق أب علدت أب تندان تخبرو يرقلو بفلاي زوم قدات أميت الموتين خونزولو تمزاولتي كانزو كانزا تجراي مخانو زأمن خلو بو حسن قدي أب مملاسهم وبرتو أكسرح بزفولي قات أمزي أوعتنا نقرب كاب حسم تدقاقامك أنزا هزبن لعل بهاق حردنتن عدون تبقيسو بفلاي أبا أجنداتات حويتن داق مهنساتن بفولي من قد زنك أسا أزلو تبي STV اتابهر اتتقلبهم أبزلا وسنت محبر قطوباون بوليتيكاون زعباتات ديبون تسرح أبي قون لخد كوننا تلاوبنا داقمنا بعلدت زعمت مقنطة دبنا سقات مقهاد حدش كحاتن لدت حدش ناي سلام مدرخن كخون نمنا أب تجراي تفتير زلوا سب سرح تميتن كم بهر زلنا ناي حدنت كفتتن تجراي كاب زخف أن أب زجددك تمرح يجبرالو تبايلو زي زبلون تكالنا رئيتو أم زهابو برهانو أرآيان هاي لسلاسة دستان تخونو بسنكي لمسات منجستنت تجراي معلتاو عددات سلا تخون الله من سي تجراي ونس عن معوري محدرا فقدو برخا كتر في جدد سلازلو مرحتي نتتفتير زلوا تأجم من ملاك الرباربون زتمرت أقوام منجستك هلون كسر يقبايلهم زرزر لنا بسنكي أبت جراي تولع أنت تجراي نزمنها تعقي وزنبرة من كستاك فرس حدنت هزباك لحلح من عسياتا فقدوا بحر مدرة بداك طرف مخنيات كم تخونة قلات بنا فيدرال أجر مقتات بفلاي دما بسنكود كتمرح نتجراي استحنشش اسم معنت وعلى بريترا نتجراي نابز قدر قلقلت كتمرح يجبر اللي بهاللو تجراي دحرو على بريترا عزيز حلال خص أجم زلوان نمن بارز خبرت النخونة تخيد اللاكبلو مستكلنا عن حزنا برو نايوتر ريتو هبتنا برهانو أريان هاي لسلاسة دستان قليت أب ناي تجراي نجر كاب زجدد نابز بأسا زخيزو اللي جاري زوس دانا مناتو استلوت أنا جاري لن تفنقلت نقوله بزعبة صدتان نقوله وي بزعبة ناي بوليتيكا بارتات نقوله ناي بوليتيكا محدار نقوله ولا بناي صدتا نقوله بسرق نقوله إذن بعمر زمان أو هنجنا بلني رؤاتو برهان تزي بلني تمالي منجست خل منجستي زمان أو هنج زبل قالوا على يتقم مسنان قعزينان أجني قلنا الله زبل مجلس يوصيه سزب كتمانا بمأخل كتما رومانات قرر خفيت كاز سرق له وانا بس هنا سزي أنا كاب نابز قدر نخلنا زلنا يمثلنا بتشنكات أب تفانا قلتب زموت له وان عندنا دما حزبنا من سيات سدد له دكمان يوم تزي تفعل كواس إسران قلن من سيات عفار زموتو خابزي تسديدهم زخد من سياتهم يو حسابيا من سيات أدمن الصوت تحسب كل غاس بزع مهرتي هتحسب بزع إيكونومي هتحسب بزع لوتي هتحسب سلزي زمن سياسياتهم نموت زبقعهم حدا معري زي وانا بوليتيكا تجراي
معرض يكون ناي صتا تግራይ معرض يكون ناي ኢኮኖሚ ትግራይ እና አይ ቲንክ ዝገደደ እዩ ኮይኑ ዝብል እምነት ይዘለኒ ፍትሕ ጠፊቱ እንተለና ፍትሕ ሃንግ ተገርቱ እንተለና ናይ ፍትሕ ተጣaqቱ ዝበሃሉ ቤት ፍርድን አቃቢ ሕግን ፖሊስን እዚ ኸዚ ኣብ ኦለ ደፍት ሚዛኑ ስራሕ የለ ክትውለት ኸል ንዓዲ ሓደ ዓብይ ነገር ድማ ኣብ ልዕሊ መንግስትነት ዘይህ ምህላውና ተዘለውን ከንጥቀበሉ እቲ ግዝያዊ መንግስቲ ኢሉ ፌደራል መንግስቲ ውን ዝቕሉ ዘለው ትሕጃ ዝገበረሉ ኩሉ ስራሕ ከይሰርሕ እቲ ፖሊስን ቤት ፍርድን አቃቢ ሕግን እንድሕር ፍትሕ ጠፊኡ ሓደ ናይ ዓዲ ውድቀት እዚ ዶክተር ኳሲ ብግዚኡ ዘይንጥቀበሉ ዘይነግደሉ ሰዓት እናበፅሕና ነና ኩሎም ዞም ሰማያ እዚኣቶም ዝስደድሉ ሰማያ እዚኣቶም ስርሖም ዘይሰርሕሉ መንገዲ ኢና ፖለቲካውን ኢኮኖሚያውን ፀገም ትግራይ ክምጥጡሕ ባይታ ዝጥቀመሉ ዘሎ መንግስቲ ኢትዮጵያ ክንቃለሶ እንተኮይና ናብ ሓደ መፂና ዘለውና ክፍተታት ንምዕባስ ምስ እንሰርሕ እዩ ኢሎም እዚ ብኩሉ ብትን ኢልና ብፖለቲካ ተበቲን እዩ ብማሕበራዊ ተበቲን እዩ ወላ ብቲ ኢኮኖሚ ከም እዩ ስለዚ እቲ ማእከላይ መንግስቲ እውን ናትና እታይስ ጥጡዕ ባይታ ገይርዎ ኣሎ ናትና ባእሲ ናትና ሕቱኽቱኽ ናትና ካብ ምብትታን ከም ሓደ ጥጡዕ ባይታ ኮይኑ ኣሎ ስለዚ ንምንታይ ጥይት ይውድእ ባዕልና ኩል ባእሰሉ ኣለና ስለዚ ዘብዚ ዝኔ ናብ ሓድነት መፂና ሓደ ኮይና ሓደ አንደበት ሓደ መኻሪ ኮይና ቻሌንጅ ተንገብሮ በቃቲ ፌደራል መንግስት እኮ ዓላማው ትግራይ ልምድኻም ሆነ ምንም ሕተ ይብሉ ነው እዚ ብዝኾነ ይኹንስ ትግራይ ምድኻም ማለት ተሓድነት ተዳኺሙ ኣሎ ኢኮኖሚና ተዳኺሙ እንዮ ቅድ ዘኽትል ተሸከመውን ንዚ ጦርነቱን ኢኮኖሚን ሓድነትን እዩ ለዚ ንምፍራስ ለዚ ኢኮኖሚ ለዚ ሓድነት ንምፍራስ ምንም ዘይገብሮ ነገር የለን ከዝውን ብጣዕሚ ዝሕዝን ግን ናይ በዓልና ሰባት ኸይዶም እቲ ዳፍቲ ሓደ ገጽ ኮይኑ እቲ ዳፍቲ ሓደ ገጽ ኮይኑ ከዳኸመካ ተለይቱ ዋና ሓጢያት እዚ ጥራሕ እኮ ይኾነን ብስርኮ ኢኮኖሚና ትዳኸም ተለ ትካላትና ክዓኑ ተለኮ ካሕሳክን ጥይቕላ ተገብአና ነንደለለና ገንዘብ ሃውኩ ባህልስ ናይ ባንክ ክፈሉ ክበሃል ይቕረሞ ናይ ትግራይ ህዝቢ ክሓስዩ ዝግብኦ ንምንታይ እኽላብ ዝሕቶ ስለይኣተና ተረዲእዎም ኮይኑ ክሒሶም ውን ስለ ዘይወፅዎ ብዝገበርዎ ግፍዒ ብዝፈፀምዎ ገበን ስለ ዘይዋፅእ ልብዓና ክቦታትና ገይሮም ማለት እዩ ገሊኦም ምስ ባዕሎም ገይሮም ገሊኦም ናብዚ ኮይኖም አጀንዳ ላፈጠሩ ብትግራይ ዝሕምስ አጀንዳ ላተፈጠረ ካሕሳና ከይንጥይቕ ኣብ ሓድነት ኣጣጠቆ ከንብል ልከይንሰርሕ እቲ ኢኮኖሚ ክዳኸም ዘይተገበረ ነገር የለን ማለት እዩ ዋና ምንጪ ትናይ ቅርፅኽቲ ናይ ጦርነት ጥራሕ ይኾነ ከለ ኸዚ ኢኮኖሚና ኣዳኸምለና እንደክለና ኢና ዘብልና ኣሎ እዚ ትግራይ ሕቶታታ ክምለስን ፀገማታ ክፍታሕን ብህዝቢ ዝተመረፀ መንግስቲ ክህልዋን ተኽኢሉ እዩ ዝበሉ ዞም ወገናት እዚ ንክኸውን ኣብ መጻእ ዘሎ መረፃ ክትሳተፍ ይግባእ ተመዛወልቲ እውን ጅሆ ፖለቲካ ክትሓዝ የብሎምን ኢሎም ምርጫ ማለት ሲ ሓደ ናይ ዲሞክራሲ መግለፂ ናይቲ ሕብረተሰብ ካልእ ድማ መንግስትነት ናይ ምህላው ጉዳይ እዩ ስለዚ ህዝቢ መንግስቲ የብልናን ቅድሚ ህዝቢ እውን ኢልና ኢና ፓርላማ ዘይብሉ መንግስቲ ይበሃልን ስለዚ ሕጊ መውፅኢ የለን ማለት እዩ ሕገ መንግስቲ ይትግበረን ዘሎ ማለት እዩ ስለዚ መንግስትነት ክህልወና ናብ ዘኽእል ናይ ምርጫ ስርዓት ክንኣተለና እዩ ኣብዚ ክልተ ሓሳባት ይንፀባረቑ እዮም ናይ ፖለቲካ ኢሊት ብፍላይ ክካየድ የብሉን ዝብሉ ኣለው ክካየድ ኣለዎ እውን ዝብሉ ኣለው ግን ኣየና እዩ ሚዛን ንትግራይን ንትጋሩን ኣየና እዩ ዝበልፅ እዩ ሓደ ህዚ ብግምት ዝበሃል ወይ ድማ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ኢና ዘለና መንግስቲ እውን ኣይኮነን ድሕሪ መንግስቲ ክህልወና ይንደልን ኢና እዩ ሓደ መንግስቲ ክህልወና ሕጋዊ መንግስቲ ክህልወና እንተስ ከልምዐና እንተስ ከጥፍአልና እንተስ መሬትና ክምልሰና ተፈናቀልትና ክምልሰና ስሩዕ ዝኾነ መንግስቲ ይሃልወና እዩ ስለዚ ስሩዕ መንግስቲ ንክህልወና ድማ ዘላ ሓንቲ መማረፂት ምርጫ እያ ምክንያቱ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ካብ ክልተ ተርም ንላዕሊ ክቕፅል ካብ ክልተ ግዜ ክቕፅለሉ ዝኽእለሉ ዕድል እውን የለን ወይስ ናብ ግዝያዊ መንግስቲ ዝበሃል ከዓነይ ንኣብይ ኣሕመድ ኣሕሊፍና ሂብና ንሱ ዝሾመልና እናተቀበልና ክንነብር ማለት እዩ ተኻላይ ስለዚ እቲ ሳልሳይ ፀገም ምርጫ ቦርድ ንኣብነት ብቀይሕ ብብጫ
بأرنقادي غيرو انت بيلو ما تقراي قيح غيروا والقايت معراب تقراي بأرنقادي انت غيرو وسي انت إزخون زرلو سلازي ناي تقراي 38 ناي مرجع طابياتات الوا تنسلست معراب تقراي زرلو اي مسلني زين سلست توكلت لي نا بارلما بمن شو ينزل اخا زرلو اي تقداي سلازي بتقراي شو ما يخون زرلو سلازي بحبار انت خوينو جن ناي تقراي توكلتي ولا تصنع فتيرهم أفتو فوت عبي حيلي يحلوهم جن حسابنا يمقرب عدل جن كلهم قليل يكونن سازي ناو توكلتنا لإخنا ناي برلمان توكلتي ناي كل توكلتو ونقميتنا من قصد إنه مسرته السرعة تزيبيلو إذن معرب تجريس ناي بعلا مرجع كايدة أوزي أين كايدة نيلنا ندحر عميسنا زهلو حدقة تزلع عليه مرجع أي كايدة تهايلو لو ترنا زقتون من قديله كل تنا قرينا زيادة هذه قد زغتي مرجع كنا كايدنا لو ترنا زاتنا بوينا توقعنا نبغسيو ناي بوليتيكا شاطر مالتي لمتى يتكايدو كركري نيرو خذله فيدرال منغستي وتخال شاطرو نحدغو بقنعنا نكايدنا تخوينو كشع كذا ايتوبيا زي تلصلنا زي تفلنا زي تفاتحنا قديتاي مرجع ككايد حدا عبي مفتحي سونا شجرات لا دردرنا متخدنا كل غزيه مفتحينا كنناغر لنا مره تግራይ دردير خشجرات يود غزي تمفتح ግን ምርጫ ተኻይዱ ታይክ መጽደለው መንግስት የምናር ሆነን ለና መንግስት ክልውና ይግባይ እዞም ስደተኛታት ዘይተመለሱ ምርጫ የካያዲ ማለት ናይ መጀመሪያ ሒተናና መጀመሪያ ጥያቄና ተፋናቀልቲ ላቦታውኩም እንደሰለው أبوشت عدن دجن زلوا تجراوي حدنته بمتنخر نسلام تتأو كبلي جبا قبله مستقلنا عن حد زنبرم وهاب تريتو جليتهم توم وهاب تريتو إذا مثل نجبر نتجراي كابتعتياتو زلا من كراقرو كتوت تخيلي بلو نايوترو ريتو وهاب تنا برهانو أرأيان هاي لسلاس دستان كم زبلوا أجمع تجراي بدبو بخنا بسمين فتح أيه اللون بلومو زم وجنات إتأنكم موات أو تجارب بحبار الزت يوم من قستنت كهلو كسر رح يجبايلهم من قستنت من إسي ولدو سريح زلوات اللو تطح بايتا كم مشاچون حدنة حزبي أب مقوله بتبعات كسرحني جبا قبلون تزاريبو ملو تونا مواصعنا أب إدناني من البات كينا وحبر انتس حدا فلاتسي نحر عفزي حدا سبچابيتوس ضعيف زي أسي بهوت اللادو يلان يلوه عارم مجرشاو يلان انتيلوه قتلو اللبا باخي قتل اللبا خليو اندحر بتصارار ما يلو دما خلقايو بتنفريا سلازي انتس واي سلازنبر وي دما لبام سلازنبر انتس كتموت انتس كدحون ساب ايدك ازلا بلو ابيدك ازلا سلازي انت زي جبيت كايا تنفريا وي كدحنيا انت جبيت كاد ما تموت ياي سلازي هزخ انت مواصصي اب ايد تغارون يازلا بقى خلي يبلا بسمين زل مواصصي يمصلان بدوب زل مواصصي يمصلان نسساتنا دما انت تباتاتينا مواصصي نمصل منالات اتو برهانو حقسن يخون سفلاليت منغسس طف يبل مصحف قدس قال تفلاليت نسبه على زت تفلاليت منغسس تطف هذا نبعلنا ندحر تفلالينا ناتهم نخطفونا يكون ببعلنا ونخنطف قليل سلازي كابزي كندحنا لنا مدحانيت دما زتايو مدحانيت دما هين مهينيو مدحانيت دما مزتايو ناي حساب عداغهم تقدم زلنا حساب كحيسكا مزرابيو سلازي ز حساب حيسكا دما نمرጫ ممصايو ايديا ماترز يولو زخونه يكون ነገር ፖለቲካ ማለት ድማ حساب يو ፖለቲካ ማለት ድማ ኢንተረስት ዩ ዲሌት ዩ በቃ ስለዚህ ናይመን ዲሌት ናይ ህዝብ ትግራይ ዲሌት ናይ ተጋሩ ዲሌት ስለዚህ እዚ እተራምደሉ ፖለቲካ ማለት ካብዚ ክወጽ እንከሎ ፖለቲካነቱ ገዲፈሎ ማለት እዩ ካብ حسابን ዲሌትን ወጻይ ኢንተረስትን ወጻ እንተ ኮይኑ ፖለቲካ ምዃኑ ቀሪየሎ ማለት እዩ ስለዚህ እዚ حساب እዚ አቅሪቦም ብትጋሩ ብትግራይ ዝምረጽሉ መንገድታት ፈጢሮም ስለዚህ ተሓደ መዋጻጽና እዘብዚ ዝንሄ እዩ ምዕራብ ትግራይ ونملسله عقم نسيو
حدنة نمصل عمود نسيو سهزي زشنف يشنف بفتمرجة بقى استعدقوا لي يشنف حساب استعدقوا له سهزي حسابهم قربوا دحرزات دما نمرجة متاويو تتولدي قطيم وزل فتنا احنا يتردنا الى هنا نيو دعمي زقرم ناتنا عدم كافتو ولدنا لولنا وصاي خالي ممارس عدل يونا بوئنا نخد نيرنا زنا يخذ تولدي تفتين ولا فتنا جن خبيدي بتعمي لكع مستونا فتنا خبدو توصح وزل عندنا نتعدي ثلاثه مرحله اللواي ان انا نغمط ماني ناي منقست مرحتي ناي ما مرحتي ناي صدر مرحله تبعنا نسوع مالتي لا تقال ولا من اسئله صدر مرحله كوني خلي سلازي ازي عالم لا حد لا تقلوت بالمصط قصري عالم يدخل تحزات الله بكل طريقات الله اقراقيخا كتل وقت حسب مالتي فتنا ايزي مزيلك دليتاتي بزحيو دليت خان صراحه خان اتحساس خان كل دما كتمازازن از بكمر سورها بدليت ندتصدف دحر خوينها حدا عد زعنوا ذا 50 اكايداي بسرب مسرته حدغنيا زخونه ባህሊ حدغنيا زخونه ዘመናዊ ተኸቲና نوصل لتخوينا ونيتقمنا ندحر خوينو عدي زعنا هم ذي عينة نجارات مالتي عينينا ول للمسألة تقبلنا لتقمنا الجودة يس تصدقنا كنفلت لنا ناي لنقبلين كنفلت لنا مالتي بوزح حدا جنيا زخنا بحري نا يكون عنوز زخت لنا دحر زخنا تحساسبا ناطفا اخاسون خالط قصل لله زمناون عالمون كلها صريت يهونتن عالم معنا بشتا اخوينا ده مسو تخطيلهم زموصل لمنسات لعبدو بزحات نجارات يبليو ازيهم تمنسيون ترديو ندحل يترد እንደገና ተወላደትና ሃይማኖት ማራحتنا መንግስት ማራحتን او زي مينا اكصاوت زلوا تكريستيان مسرتا ነው አሉ ሰባት ለመሐብሐብ ሰባት ለመርዳ ሰባት ለመምሃር ስለዝሆነ መንግስቱና መንግስቲ እንደሕርት ዘሎ ማራحውን او زيات اكصاوت زلوا ማለት ነው ከሁሉና አለ ግን ሓድነት እንደሕራሃልዩ ዝባታተን ሰበብና ይሞይ ካውዙ ጥፍአት እዚ ተረዲና ሁላትና ክንምለሰልና ትግራይን ህዝባን ክብሉ ከቢድ መጉዳእት ዘለዎም ተጋደልቲ አበ ወፃ ሃገር ንኽሕከሙ ዘኽእል ዕድል ከም ዝተመቻቸወ ዕላው ኮይኑ እዚ ዝገለጸ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ 20 ከቢድ መውጋእት ዘለዎም ተጋደልትን ሓብሓብቶምን አበ ዝተረኸበሉ ዝተኻየደ ስነ ስርዓት ምፍናው አመልኪቱ ዝተገለጸ እዩ ጀጋኑ ወጋእት ተጋደልቲ ካብ ዘለዎም ቃንዛ ክድሕኑ መቀጸልታ እትካብ ህዝብን መንግስትን ብዝእከብ ሃፍት ክካየድ ዝጸንሐ ምዃኑን تحبيرلهم كونات صنتت تግራይ ንምምካት ግቦኦም ዝፈጸሙ ጀጋኑ ጉዳአት አካል ተጋደልቲ ትግራይ 20 ተኾኑ ሓብሓብትን አመራርሓን ሓዊሱ ብድምር 31 ሰብ ዝሓዘ ጉጅለ ክላኣኽ ምዃኑ ዝገለጸ ኮሚሽን ሓርበኛታት ትግራይ ናስር መምሑር እዩ ዝናእሰ ጻንሒት ዘለዎም ተሓከምቲ ሓደ ወርሒ ከምኡውን ክሳብ 3 ወርሒ ክጸንሑ ዝኽእሉ ጉዳአት አካል ከም ዝህልውውን ኣብተሎም ዝተኻየደ ምፍናው ስነ ስርዓት ተገሊጹ ኣብ ሃገራት አሜሪካ እስራኤል ህንዲ ቱርክን ካልኦትን ውጉኣት ተጋደልቲ ግልጋሎት ሕክምና ክረኽቡ ተገይሩ ይዝበለ ናስር እዚ ተግባር ካብ ልባው ልግስ ህዝብ ትግራይ ዝብገስ ብምዃኑ ከም ተጋደልቲ ንህዝብና ክብርን ህብ ከበለ ተዛሪቡ ይኹን እምበር ዛጊድ ክሕከሙ ዝግብኦም ተጋደልቲ ብምሉእነት ንምትግባር እዚ ተሓከሙ ተጋደልቲ ድማ ዓርሶም ክኢሎም ክነብሩ ህዝብ ትግራይ ክረባረብን ዝከኣለው ሓገዝ ንኽገብርን እቲ ኮሚሽነር ጸዊዑ ስፔሻሊስት ሓፈሻዊ መጥባሕቲ ዶክተር ሃደራ ሃይለ ብግዲኡ ውጉኣትና ክሕከምሉ ዝኽእሉ ዝሓሸ ሕክምና ንምንጻር ናብ ሃገራት ህንድን ታይላንድን ክልተ ጉጅለታት ተላኢኾም መረፃ ሆስፒታል ከም ዝተኻየደን ኣብ ህንዲ ዝርከብ ሆስፒታል ኢንድራፕራስታ አፖሎ ከም ዝተሓረየን ሓቢሩ حز زلاقو زلو تحكمتي زبزحو مغدات عين زلوم مخانو زحبره دكتور هادرا تحكمتي سبرات عطمن تبوتات شنتن كم زركبوم ون علاو غيرو ابا بولوز تمرص علو قندرو قحيتات عالم لخاو تحستو دحره بايتا ناب تግራይ بممطا سرحت مماي تحكمت كسرح زخيل بمخانو ابا ابولوز تمرص علو قندرو قحيتات عالم لخاو تحستو دحره بايتا ناب تግራይ بممطا سرحت مماي تحكمت كسرح زخيل مخانو مچونتن ካልኦትን አገደስት ሕክምና ወግልጋሎታትን بمرأي بحفشاو وصيت ገምጋም ጉጅለ መጽናዕቲ 87 ሚእታው በመርካቡ ዝተሓረየ ከም ዝኾነ ዶክተር ሃደራ ሓቢሩ እዚ ጸብጻብ እዚ ናይ ድወት እዩ
أبا لعلي بريزيدنت هاجر بوركينا فاسو تراوري استجبره ناي حدا 125 دولار كفليت فتنة قتلت كم زفشلة تجليتهم بمسرة حبريتا سبسلطان بوركينا فاسو تكال سلايا أتهاجر اتوم طرطرات تراوري ببرت ويدما ببومبان مقبار كالزرارب وخلو زر فيديو كركب كم زخالة علاو غير لهم منجستي اتقنبر قتلت حدا 125 دولار كم زتموللو أفليت لهم سبمزي بوركينا فاسو أبا كل تشحن 20 كلتن كابسلطانو زتعالي مرح نبر اتهاجر ليتنال كونيل بول هنري كابا غوربيت هاجر ايفيري كوست ناي قتلت شرحي اداليو خبلو كسيسوم كم زلوون افريكان ريبورت تصبصيبولهم اتز فشل فتنا قتلت نخالوت لعلوت حالفتن وسنت وتادراو اززتنون الى مازغبر يتبايلو قبل التراوري فتنا قتلت كفصمو حاسبوم زتبهالو تطرطرت اكلات اب تحت قيدي كم زاتون مرمراتات يقصل كم زلون تغليصلهم تراوري ابنو اسعدميون اب مريحنه زمصا وتادراو غرما زيفلو مرحي اب العلم خوان اتهاجر اب تاريخاري اتوم زيتفلط ناي بوليسي قرصتا أب متأتتاو زركب مرح بمخانو الزرارة باينتو قتلوا لهم أمريكا فيزا نمركب جنزب كتحزال لون زبلتن زرزر هاجرات أفريقيا علاو غيرا قدما كفليت فيزا أبز حلف عامة حملة تكبارا ومخان كم زجمرن ازت ألبزي زيقاتات استوسنا هاجرات فيزا أمريكا كحتو خلو كسابع 15 دولار زبصح ገንዘብ كتحزو كم زقبان زدنقق حقيوم اتيام مربب حبريتا كفل قدات وص امريكا زتزرجحه زرزر 38 هاجرات زتقالل انتخون كابزين اتن 24 هاجرات افريكا كم زخونا تغليصوم بمسرت زي امريكا زيغاتاتن بز مسرح كحلفو يوم زبلتن توسخت هاجرات مالتون الجيريا انغولا بنغلاديش بنين بروندي كيب فيرد كيوبا جيبوتي دومينيكان ريبابليك فيجي غابون ايفيري كوست كيرغيستان نيبال نيجيريا سينيغال تاجيكستان توغو اوغندا فانوتو فنزويلا زيمبابوين كم زخونه تحبيرهم بمسرت زي مسرح زي سروع ناي سراحن توريستن فيزا زملكتو زيغاتات زن هاجرات ككم وسانه تزمصلو غداي مسرت بمغبار كاب 5 كساب 15 دولار كتحزو مخانهم أمريكا أفليت إيلام منجست أمريكا قبل علتن زيجاتات 38 هاجرات زقمت أوروقحي كابز تفقد اللوم جزين العلي أب أمريكا تن حسابات نمقود أرز علم مخان تبسلت أن تهاجر إيجل تسوم هلاهم BBC تبصيبه لهم إذا جنزباو قديتان أب أمريكا نبيتسب سراحن كال إعلامان أبز متصوبات انكفات كبيت سلوان كفت ريوز بلون بنطفيتها إلا علكم زلو تجليتهم منجست أمريكا هاجر أو دحنتون محلاو زأجدن هاجرات بركينا فاسو مالي نيجرن كم زخنان إذن سلسته هاجرات معرب أفريقياون نت إجدا ملسن مهاب قبل على زيجاتاتن نا أمريكا جعزو إجدا كم زخل كلان تحبير لهم قدمي حمش عمت كم زعلت قبل على سلماويان التجارو نبرتي زبان قدنا شرارون عد زبان كراج ورقسن بتأمر حيلتات إثيوبيان إيرتران كيف عتفتسمو أنت تجراي كير الساعة كيدقم كابقالنا العلي ببعلتو نستفتسم قفعتات ببعلتو كذكرون فتحك حتى تلو من يقبع كاب الزبل صنو حزباو امنت نلومي ابز تتقصبو تاهيوتو من نزح حالفو وغناتنا نسدرا قدايات المزكار حلفنتنا يسمعو تكالوانينيو دحرت كل قفعن حزنن كم اون دحرت بريتوريا تفرم سممعون تقونا ابد صباحه تسممع كوصو زغبوم زنبرو وررتن تسفحفحتن حيلتات ايرتران محران حزون اب مريت تግራይ አለው አብዞም ቦረርተ ተحزوم ዘለው ከባብታት ትግራይ ዝርከቡ ደቅ ትግራይ حزون ሰላሕታው ጽንታ እናፈጽምሎም ይርከቡ ፈረምተ ውዕል ፕሪቶሪያ ነጥብታት እትስምምዕ ብምፍጻም ሰላምን ሕዌትን ትግራይ اب ምርግጋጽ ኢሉውን ንግዳያት ፍትሒ ንበደልት ድማ ፈርዲ ክመጽ اب ምግባር ግዲኦም ክጻወቱ ጻውዒትና ነቀርብ ዝርዝረልና بسنكيا بتجراي تولع انتاوي كوينات تولع النصات تجارس تفصم سدت قفع موتن سكياتن ما عليا يقولون قفع حزبك يرسع كيرجم TBS TV باب وان جزان تاتات جونوسايد يقرب كم زعلت قدمي حمشت عمت سلاموان سبات نبرتي زبان قدنا شرارون عد زبان كراج ورقسن بتأمور حيلتات إثيوبيان إيرتران قفع تفصمو قبل علدك سبات انسسان مسارة لمعاتن مؤمان زخبرن سبب زي بالبدل انقفعن مفصامو زي كار خوينو بس جفجاف زي ولادي بزي ولاد ولد بزي ولادك ترف خير عد كبرس بايتا امچاچيو دحر حمشت عمت حزون حزب اب زي تملس حتون يترغاغز فتحني ركب تراي زي خونس حدش ناي سقات مدرخون
تفاتير الله نسبة صحبة دلين قفعن فتح نكركب كم حزب المنقستن بحبار تنابي بخم كلاس اندا تقبا بس انك ما راح تحو حز فتر ونا ومبر وتد عشان بعد نسبة صحبة دلك على حن فتحي كركب نخالص على الكونات كولد مغنيات يخون اللهم لو صدتو كخبراي قال من قد لمعاتن حويتن كجمرو ونا تراين كابس انت ازوص من سي تግራይ አደዳ ስደትን ስቃይን ሞትን ክኸውንን ኣብታ ህይወትን ኣካሉን ዝገብርላ ትግራይ ንምንባር እውን ተስፋ ብስነሉን ብርክ በፅሑ ከም ዘሎ ዕለታዊ ትሪኦ ኮይነሎ ፍትሕ ዘይረኸበ ፅንታ ምቁፃሉ ነዚ ዝምልከቶ መንግስቲ ዘይምርጉን ህዝቢ ከም ህዝቢ ኣብ ዘይተደለየ ሻቕሎት ከኣቱ ገይሩ ይርከብ መራሕቲ ካብቲ ዘለዎ ወጥሮ እዚኦም ህዝቦም ፍታሕ ክረክብ ክሰርሑን ዝበፅሕን ይበፅሕን ዘሎ በደል ዝኽሕስ ስርዓት ከንግሱን ሰፋዕ ፃውዒታት ይቐርበለው ፍላይ ዝተመዛበለ ህዝቢ ክምለስን ዝተቆረሰ መሬት ትግራይና ብሰብዋንነቱ ከኣቱን ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ክፍፀም ዘለዋኒን ምዃኑ ብተደጋጋሚ ዝፅለብ ዘሎ ጉዳዩ ከይርሳዕ ከይድገም ዝብል ቃል ጭርሖ ጥራይ ከይኸውን ኩሎም ዓይነት ግፍዕታት ክቃልሑን ፍትሒ ክሕተተሎምን ዘይብንርብራብ ክስራሕ ዝግብኦ ብሄራዊ ዋኒን ምዃኑ ፅንታ ትግራይ ክሕሰብ ዘለዋኒን እዩ ኣብ መወዳእታ ዜና ቲቢኤስ ቲቪ ስሩዕ ፈነወ ካብ ዝጀመረሉ እዋን ፈሊሙ በብወርሑ ፍሉይ ናይ ትኩረት ኣንፈትና ነፀረ ዜናን መደባትን ቀሪፁ ኣብ ምፍናው መፅንሑ ይዝከር እዚ ሒዝናዮ ዘለና ወርሒ ጥሪ ኣብ ትግራይ ንዝሓለፉ 5 ዓመታት ዝቐፀሉ ዓበይቲ ህዝባዊ ፀገማት ሕዚ እውን ስፍሓትን ዕምቆትን ወሲኾም ይኸዱ ምህላዎም ስዒቡ ብቐንዱ ኣብ ልሂቃንን ፖለቲከኛታት እቲ ዓዲ ዝረኣዩ ዘለው ከም ሰብኣዊ ልዕልና ምክብባርን ከም ዓዲ ድማን ዘተን ብሄራዊ ምርዳእን ዓንቀፍቲ ዝኾኑ ቃላትን ዘይእዱብ አንደበታትን ክእረሙ ኣብ ምትሕስሳብ ትኩረት ጌርና ኣለና ትግራይ ካብ ኣታቶ ዘላ ኩሉ መዳያዊ ፀገም ክትወፅእን ህዝብና ናብ ግቡእ ክብሩ ክምለስን ኣብ መንጎ ኣሕዋት ዝህሉ ሰነያ ኣገዳሲ እዩ ቃል ዓጽሚ የብሉን ግን ድማ ዓጽሚ ሰበር ይበሃል ልዕሊ ኩሉ ድማ ቃል ታሪኽ እዩ ሕዚ ኣብ ፀገም ዘላ ትግራይ ፈጺሙ ክህሉ ዘይነበሮ ባህሊ ምጽርራፍ ምጽልላም ነንባዕልኻ ምጥቕቃዕን ወዘተ ንሎሚ ፖለቲካዊ ረብሓ ዝምዝገብካ ዝመስለካ ፖለቲካዊ ነጸብራቃት እንትኾን ኣብ ታሪኽ ሓዲጎሞ ዝኸዱ ቅርታታት ነቲ ህዝቢ ኣብ ቀጻሊ ዙር ምጥፍፋእ የንብርዎ ኣለዉ ዘይእዱብ አንደበታት ንህልው መድረኽ ዘለዎም ኣዕናዊ ግደ በብዕለቱ እንሪኦ ዘለና መዓት ህዝብና እኹል ምስክርነት ኮይኑ በዚ ምክንያት ቁመና ብሄር ናይ ደገ ድፍኢትን ሓደጋን ንምክልኻል ይትረፍሞ ኣብ ውሽጢ ንዝፍጠሩ ዘቤታውያን ፀገማት እውን ንምእላይ ዘኽእል ቁመና ይሃስሎም ሓሳብካ ብናፃን ብስርዓትን ምግላጽ ንሰብ ከም ሰብ ምኽባር ብምክንያት ፖለቲካዊ ቀዋምን ውግንናን ክብሪ ሰብ ዘይምትንካፍ ወዘተ ክብሪ ዓድን ህዝብን ከም ምሕላው ይቁፀር እዚ በብዕለት ዓዲ ዘፍርስ ዘሎ ሓደገኛ ባህሊ ንክቐረፍ ንሎሚ በዝስዕብ ትሕዝቶ ኢና ንልዕሎ ኢና ኣብ ሙሉ ኢትዮጵያ እውን ሕዚ ዘሎ ሰብ ናይ ካልቸር ለውጥ ናይ ተሓስባ ለውጥ ኣሎ ፀርፊ ፋሽን ኮይኑ ዶ ታስኦኪ ዝኾነ ፓርቲ ዝውክሉ ዝመሰሉ ሰባት ኣብቲ ፓርቲ እውን ተጸጊዖም ቃል ዝኾኑ ሰባት ትውድብ ነዚኦም ሓውሓቂፉን ከም መቐበልቲ ቃሉን ገይሩ ክቐበሎም ትል እያ ንዝሓስብ ካሊእ ብቱን ትብተን ተለኻን ከተለኻ እንዴት ተፋልይ ዝርካይ ከምቲ ዝርካይ ክትእከብ ከለኻ እውን ምቆት ኣሎ ክትብተን ተለኻ ዘይትፍለጥ ክመስለካ ከለውን ሓሰቱን ግፍዕን ኣሎ ክትብተን ተለኻ ኣይፍለጥን ምናምን ትብል ተለኻ ከም ዝበዝሑ ፃረፉ እንዲያም ብሽሞም ምናምን ኣይኮን ኣነስ ኣይኮነን ዘሕዝነኒ ኣብነት ዝኾነ ኣነ ንሕወሓት እየ ዝድግፍ ዝብል ሰብ ንጻድቃን ክፀርፈዋሉ ወይ ኣነ ንጌታቸው እየ ዝድግፍ ኢሉ ንሞንጆሪኖ ክፀርፈ ከሎ እቶም ብድሕሪት ኮይኖም መፅረፍትን ዝቕበሉን ሰባት እየ ኣነ ዝሓዝን ከም ቃል መቐበል ንዓይስ ኣይውክለንን ሰብ እዚ ዘይንብል ብዝኾነ መዕቀኒ ካብ በቆልዓይ እስካብ ሕዚ እስካብዛ ናይ ሕዝቢ በረኻ ዝፈልጣ ሞንጆሪኖ ብትብዓት ዝተቓለሰት ተገረልቲ ኣፍታ ናይ 8 ወርሒ ቃልሲ እኳ ዝረኣኽዎ ፅንዓት ኣነ ከመይ ገይረ ዝክሕዶ ከመይ ገይረ ንፈትሊ ወርቅ ምፅራፍ ዝኽእል ፀርፊ ብዝኾነ መዐቀኒ ጌታቸው ኣብ ትግራይ ንዝሓለፎ ቃልስን ጀግንነትን ኣናሽኻ ሕዚ ምፅራፍ እንታይ ይጠቅም ጻድቃን ዝኣክል ጀግና ጀነራል ወዲ ወረደ ዝኣክል ተኣምር ሰርሕ ተጋድላይ ነተን ሓሳቦም እናፈለና ነተን ሰርሕዎን ዘለዉ ስሕተት እናፈለና ዘይንፀር ፀርፊ ብውሳኽስ እንታይ ንገብር ማለት እንታይ ያዕሰና ማለት ድሓር ኸፅባሕኸ ቤተሰብ የጋብርካ
حزان هذا أن منجرنا تصرفس حيت دحرك راهوت له نعم مقدر تصرف له ولا نبيس بقبله انتهي ولا مالتي كمين لان نبراب تقريبا صباح عدني أتنا قلعوا ولدنا كنعبينا سلازي زي قبو زخونا قالاتنا تحاسباتن بفلاي نزي زمولو سبات نزي قبو زخونا تحاسبان قالاتن مويلومس أيهم يلومس بالحريت عجوهاي تأسرن عجوهاي تفتحن عجوهاي تأمن بولوم سبحال أبهلا نتسمنو علو صباحس كنا برينا صباحس لو ما يكون كبراتن كبرانن لومي زدالنا يوم زيناتات أبز خنبتنا لنا مثل زيناتات ساعات حبيركم تصنح خناتنا الفلك أنيرة حز دماء مز ترفوا مدلوات تبي التلفزيون سنايت عن حد كونا لكم يمنا سلام